انطباعاتك العامة عن المباراة اللي تقدمنا لها؟ والله يعني مقابله ولو انها جات في ظروف استثنائية بالنسبة لي انايا، parce que كما هدرت مع الزملاء تاعكم كنت التحقت بالعارضه الفنية يوم الاربعاء، c'est-à-dire on n'avait pas beaucoup de temps de préparer نقولوا امور كبيره، parce que الاربعاء، خميس، جمعه. ولكن يعني je pense باللي le travail psychologique هو اللي l'a beaucoup plus apporté، surtout quand شفنا المقابله. يعني باش نوليو السؤال تاعك، مقابله très très engagée، c'est-à-dire elle était intense، rythme عالي بزاف، كان فيها l'engagement، يعني vraiment مقابله كانت في المستوى. اللاعبين تاعنا je pense باللي داروا شوط اول مقبول، ولكن الشيء الجميل هو انهم ما تقلقوش malgré qu'on a terminé la première mi-temps 0-0، quand même l'équipe قعدت sereine، قعدت تزان، ما تقلقوش. دخلنا الشوط الثاني، كنا مدينا يعني نقولوا تعليمات ما بين الشوطين، زدنا درنا بعض التغييرات، ولكن اليوم نقول المقابلة جابوها اللاعبين، يعني حقيقة بالرجوله تاعهم، بالبطوليه كي صح القول، يعني داروا un engagement، يعني vraiment ils ont voulu هذه la victoire. الحمد لله، الحمد لله pour الانصار تاع اتحاد عنابه. والله يعني vraiment انا كنت هدرت مع الرئيس قبل المقابله، يعني ماشي اليوم كي فزنا اللي راني نهضر الكلام هذا، ولكن الجمهور تاع عنابه il mérite beaucoup plus que ça. وحنا رايحين يعني نواصلوا في هذه، ما هي الا مقابله منحتنا ثلاث نقاط، قربتنا شوية من هذاك. وكنت قلت لكم هنا، صرحت معكم، قلت لكم المهمة صعبة ولكن مش مستحيله. نظن اليوم une victoire amplement méritée، on a fait le maximum، يعني c'est-à-dire on a fait le jeu حنايا، on a استحوذنا على الكره، درنا كيما نقولوا حنايا عده فرص للتسنيح السانحه للتسجيل. je pense ça a été يعني en notre faveur والحمد لله. الكوتش، نشوف مقابله اليوم كما قلت فوز الارادة لا اختلاف على ذلك، والمنعرج تاعها خروج طويل ودخول قعقاع هو اللي اعطاه الحيوية وممكن الفريق يعني من حسم المباراة. بطبيعة الحال احنا قعقاع على بالنا باللي لاعب يعني مهم، ولكن كما تعلموا كان مصاب، il revient d'une blessure، ما حبيناش نغامروا به بداية في المقابله. انا je l'ai préparé de toute façon طيلة الايام هذه في la réunion، فهمتو qu'est-ce que واش رانا نستناو منه. استنينا منه 20 30 دقيقه، التي كانت كافيه يعني باش تقلب الموازين. حصلنا يعني مليح الوسط الميدان وخرجنا اللاعب الشعيبي اللي دار مقابله ثاني مقبوله، خرجنا على الاجنحه، on a fait un changement tactique ماشي poste par poste و ça a abouti، c'est vrai، يعني هي اللي نقولوا قلبت الموازين. الحمد لله، اليوم c'est un coaching gagnant si on veut dire. ان شاء الله دائما يكون coaching gagnant parce que c'est pas toujours يعني هذاك، ولكن احنا رايحين نجتهدوا ان شاء الله باش نزيدوا نحسنوا الفريق اكثر واكثر. وهذا الشيء اللي كنت قلته للاعبين، قلت لهم حنايا المقابلتين هذو je sais باللي y a une marge de progression، je sais باللي الفريق راح يتحسن ان شاء الله. اليوم الشيخ الفوز كما نقولوا منطقي، المشكلة دوكا في اتحاد عنابه انه نوعا ما عنده هشاشة خارج القواعد، وهو اللي تنتظره زوج مقابلات خارج القواعد، راح ينهي مرحلة الذهاب في ورقله ويستأنف مرحلة العودة في باتنة. كيف راح يكون تحضير تاع المقابلتين هذوما خارج الديار راح تكون؟ والله شوف، انا هذه الامور ما تقلقنيش قد ما تقلقني يعني الاسترجاع، لانه من سوء الحظ نتاعنا، نصح القول اليوم نقولوا الحظ فزنا بالمقابله، ولكن نلعبوا اليوم السبت على ان نلعب المقابلة الجاية يوم الخميس. elle était programmée vendredi، donc pour des raisons اللي ما على بالناش بها يعاودوا يرجعونا الفريق للمقابله بالخميس، ومقابله يعني بعيدة كما نقولوا حنايا long déplacement باش نلعبوا في ورقله. كنا طلبنا الرئيس يعني يدير كل المجهودات باش يحجز un vol على الاقل، كما تعرفوا les vols c'est-à-dire ما لقيناش. طلبنا من الرابطة peut-être تؤخرنا liste ب 24 ساعه، نظن ما كنتناش. ça veut dire هذا هو الهاجس الوحيد، انه تلعب كما اليوم match plein، ماني نقول لك plein، match intense، وعندك الاحد اثنين ثلاثة لازم نسافروا باش نلعبوا مع ورقله. الشيء هذا الوحيد اللي هذا beaucoup plus استعداد c'est-à-dire n'est pas à notre disposition كامل. راكم تعرفوا انتم بالعباس معاقب، نمدي القائد الفريق معاقب، اليوم خرج لنا لاعب هذاك تومي blessé، مع la charge تاع le match. C'est le seul souci حنايا، ولكن احنا راح نتعاملوا مع الوضع هذا، وان شاء الله يكون فيها خير ان شاء الله. coach، هضرتي على التعداد الميركاتو، هل هناك اسماء دعم بها الفريق؟ والله شوف، يعني الا كاين واحد راه متقلق وقتاش يلحق الميركاتو، c'est bien moi. انا ولقيت الرايس déjà باشر الاتصالات تاعو مع اسماء ثقيله، وكنا تكلمنا معاه. حنايا باش نريكروتيو c'est pas la peine. الا كاين des joueurs اللي يعني كيما نقولوا حنا رايحين يمدوا اضافه كبيرة واسماء تليق بسمعه فريق اتحاد عنابه. هذوك اتحاد عنابه يجيب joueur باش يجيب. انا واحد من الناس يعني كنت هضرت مع الرئيس، والرئيس يعني رانا موافقين انا وياه في النظره، عندنا la même vision de voir les choses. لازم فيه استقدامات الى يعني ان شاء الله مازالت البطولة طويله. الفريق راكم شفتوه، ماشي نقولوا الفريق ناقص، c'est-à-dire التعداد، y a des compartiments وين كاين surcharge، كاين des blessés بزاف، مع les suspensions، مع les longs déplacements، il nous faut un renforcement. حنا هذا الشيء رانا متفقين عليه، كاين اسماء وان شاء الله في وقتها راح نصرحوا بالاسماء. قاعدين يلعبوا حاليا ولا بطال؟ اه لا، ما باش نجيبوا لاعب بطال ما نجيبوش، نقعدوا حنا كيما رانا واخر نجيبوا بطال. حنا لازم نجيبوا des joueurs لاعبين، et pourquoi pas يكونوا راهم في القسم الوطني الاول، pourquoi pas. c'est-à-dire bon، c'est pas facile، mais bon، كاين لاعبين يكونوا في اختلاف مع الفرق تاعهم، كاين لاعبين يكونوا في مشاكل مع الفرق تاعهم. on va sauter sur l'occasion ان شاء الله، والرئيس راه على دراية خير مني في الامور هذه، parce que عنده كيما نقولوا حنايا عنده اتصالات، عنده كيما نقولوا حنايا علاقات مليحة مع رؤساء الفرق، سواء تاع القسم الوطني الاول ولا الثاني. بالعلاقات تاعو هذو يقدر نجيبوا لاعبين ان شاء الله ملاح. خاصة الفريق محتاج في الدفاع، الوسط والهجوم. oui bien sûr، دوكا كي تسمع اراء الناس يقول لك لازم le compartiment تاع milieu ولا non، حنا on va chercher les trois compartiments، في الدفاع وفي الوسط وفي الهجوم. ان شاء الله les trois compartiments راح يقيسهم le recrutement ان شاء الله. Coach, pour la victoire, coach, est-ce que ça va pas vous poser un problème؟ Trois techniciens عداو على الفريق، vous êtes le quatrième، vous ما لقيتوش des difficultés في système de jeu؟ شفنا la première question. la deuxième question concernant le match، دخلنا direct كيما دخلتوا في المقابله، vous avez axé le jeu تاعك مع ال côté droit وين y avait plusieurs attaques في ال côté هذاك وين قادر يقتلوا الماتش. On a vu la lenteur، الثقل تاع الفريق تاع الخميس الخشنة كان ثقيل في la transition، on n'a pas pu profiter في les occasions هذوم. محسوب قعدوا ب le même schéma حتى في la deuxième mi-temps. est-ce que c'est pas كيما قلت انت عليها قبيلة الثقل و la responsabilité تاع les joueurs، وين كي يرجعوا من ال vestiaire on a vu une autre équipe avec une confiance beaucoup plus؟ السؤال الاول، شوف، احنا نحترموا كل الطواقم الفنيه، que ce soit اللي في الدولة تاع عنابه ولا اللي راهم يخدموا ailleurs. و d'ailleurs كان لي الاسبوع الفارط حوار مع قناة من القنوات، je pense راكم شفتوها، السؤال اللي يقول على الاقالات والاستقالات تاع المدربين، وكنت يعني شاركت في الموضوع هذا. المدرب c'est-à-dire ما كانش مدرب مليح ومدرب مش مليح، c'est ظروف، c'est محيط، c'est des conditions. الا كانوا les conditions favorables كان هذاك. اليوم حنايا لقينا فريق رانا نعملوا معاه، ça veut pas dire باللي ما كانش يعمل، non، loin de là. المدرب السابق دار مجهود الموسم الفارط والموسم هذا، mais هذا هو ال football، ça n'a pas marché، ça n'a pas marché، mais ça veut pas dire تقلل من القيمة تاعو. je pense هذا هو السؤال الاول تاعك. السؤال الثاني، نقول حنايا كي جينا نلعبوا مع خميس خشنه، c'est pas jouer un match pour jouer un match. حنايا درسنا فريق خميس خشنه وشفنا نقاط القوة تاعو، نقاط الضعف تاعو. on a cherché، انا l'installation تاعي mercredi، déjà ما قبل mercredi الاتصال الاول اللي كان مع الرئيس يوم الاثنين ولا يوم الثلاثاء، déjà مديت له كلمة باش ندير الفريق. déjà انايا بدينا نبحثوا في المنافس، درسناه، شفنا نقاط القوة تاعو. كما شفتوا حصرنا لرقم 9 اللي هو احسن لاعب. شفنا باللي هذاك l'avant-centre الباهي يلعب les déviations، يلعبوا jeu long sur déviation، بلوكينا les couloirs تاعهم. je pense باللي اللاعبين تقول لي في ما بين الشوطين اللاعبين لازم علينا on les met en confiance. هما كانوا en difficulté. ما لازمش واحد يطيح عليهم. رجعنا قلنا، انا اول حاجة قلت لهم vous avez fait une bonne première mi-temps، وهذه ça les encourage باش داروا شوط ثاني. الحمد لله، ان شاء الله برك نقدروا نكملوا في هذا المنوال ان شاء الله. شكرا.